سلام تعنا بلنا زخبركم تخاتلتي مدوات ريفوس يوتيوب channel كما يتنحو دلومي بزعبا هلو كنتات هاقرنان زباغرنا أفريكان زريس مدب حيزنا نباهم قريبنا لنا كم وتروك صافتا مدبنا مسانا خطنحون كتكاتو لنان بخبري نعدم بتوساقي قلتوف واناون تامانن ديناهاتن تنتانتاتن مركب نزل channel سبسكرايب شير لايكن كومنتن بيقبار متابعكم كتقلتو بتحتنا نزخاقركم بمجمرتا بزعباتي اب محبر مرخبيتات كابنابن كوانا شاف زغني ناي حدا تقمات امريكا زغنا يرتاوي نتور زغنا حبريتا كزرغح سلازلمو نوعو كندسينا اب زحلفه معلتات اب امريكا زمغماتو يرتاوي اب لعل كاروت سبات حدغا ماكينه مفتامو بستفلالي مراخب بزحان كغلص كنلو اتمنسي عباي ماكينه بلمدي تراك زبهالانا يصنت مكاين زور كوينو بزفصمو حدغا اب لعل هيوت سباتن نبرتن موتن كساران مغطام يذكر نزع بريتادي حرمس معونجن قلقل وجنات مستساتي يزور نيرو مسكال باي نبرن ولا كالي نابلو نتفتامي كالي مثل المهابو بزح تنكس عشمالو بزح دقهاتون بمنترو كدناقرون حكي أبينا وجنا لاكفلتو أي كالون تانيهم إذا قداي كم تسيقبا لعل شفا نزر غبكوات خنا اتي أبازان سمعتي ويتغهات الجي محبرا من رغبتات زبس حابريتاقن قبوي مخانيو ديهيرو زوت ستبتاب زرد ولا كوات من إسايا بالساعات زي أب تحت غيرو وعيلون تعلوه اتقوي حابريتاقن من نفاسو كاتيلو زلو نازي مركز مقبار دما ممر يوسف كاب شودن نمنجتاتو كاب أمريكا بمركز زغربو صحف اللو نباهم نبلو إذا صحف بحفشا إذا سلمون استبهال إيرتاو من إساي ما استساتيو كم دين بره زوستوز نبره مدهانيت نايمون مزان عقمو كيودل كم زقبرن اتعالقا كفتسام كم زقالن يزرد بزعات تتكمتي محبرا من رخبيتات كاب النابن كقابلو زغنيو زحزن زينان تنيرو أب حبرات منقسات أمريكا تكساس كتما أوستن بعساس الاستمقابيت كلتشين شرحامشن نايم مشت زقاتما حدقا عباي نايتانات مكينايو بدعمي زحزنا قطعمي فلما بزح دغازي هيوت نزسانو كلهم قدات منقس سماي وارسوم بمغزال دما اب حكمنا اب كنكن زلو قسلم يحويلهم بزا ازي زحزن فصامي لبو زيت تنكف سباي نبرن حدغا وزبيو سب ماكينه هيزو كاب غزاك وجه انكلو كمزا عينت اب حدغا كغاطمن يخيليلو ايحسبنيو حما غاطامو كينغن حموش سبات ابزي حسبو غزينا غاطمن هيوتهم حليفلو اساس شوعته زاخلا تشكركرتون بتحدغا تحسينين أبزي كافة لما معلتي كو هابز غني حبريتا مرحي ماكينة مستساتيو ماكينة يمرح كم زنبرة زحبريو ديهروغن إذا حبريتا زي كنوع كم زي كونه توساقي حبريتات يوتسالو كم حبريتا ممر مكونن تسفاي نباري حبرات منقسد أمريكا كابستفنوه وقعو زينات هاجر مركز ميوكبر أبناي ولك فيسبوك الصحافة حبريتا intoxication سلستبهال تراي مسمستا كانت تأثرين غلن كانت زبلوز اللو مستساتي زي كونه زوستوز نبرة مدهانيت نايم زوار تخلو وي نايم ممزان عقمو زنكيو ببالينة تغنطات حرقا كيقل تفتين دلو بتوسخي مرحتا عباينا جانات ماكينة أف لما استغسلو نايم مستسلواز بالكسي مرمرا دحر مقبارو تحستو الكل أب نفسو 0.0 ميتاويت كم تنها كابزك سيزدما نتا مخانو أبتي نتا مرح ماكينة نحقاو قداين مكل خال زوعي الحاجز نميكاب تبايلو بقدسات إيرتران سرالوه ناي كوفاند ميتبكو زوج حبريتاي تلل مرحزا ماكينة إيرتاوي حاونا سلمون ولد ميكايل أريا مخانو بزحات فليتكم اللهم سلمون بعل حدارن أب وربع تقول عنيو أقاتي موجلة تقم قليل زي مخالد ما كلنا نغنزو حكيو بنخلو زبلك نحقزو دما نتوع بتوسخي مستساتيو ماكينة كم دشكركرت حبروز لهم أحواتن أحاتن كون لكم كم زيكم كمن أفل ما كابستوهابي قوي حبريتاز نقلم خانو رديو حجيقن قديات نتيرم تلازلو نتستوهابكم حبريتاب مهرم اتحكي أكالعوا بتوسخي نتيجة ملاي نسلمون سدرابيتون بتخلو كتحجزو بأخبرتنا عتت دقيمة بز دنقس نستقلو منقس سماي وارسوم نزو غسلو حوية عبام نحاونا سلمون دما اكزابير حجزو
سلتي ملختي أبو زحات بتحو كل سبع عقم كحجز شير مبالكم بسم سدرا بيت سلامون يمسكن حق خيتفق سب زي بدلو كيكفق تنقم مبال داي المدنا نتقونتات بقولوش اتبر فيديو تقاتلنا الملس This is the driver right here. This is the driver for Z-Band Transport out of Fate, Texas. Get him. That's him. It's him. It's you, bro? The fuck, man? What? What happened? When I'm coming and somebody left you when I got here, so. But the traffic was there, bro. Like, there's no way you should have been. I'm a trucker myself, bro. Yeah. You're not supposed to. That you were going too fast. You know, there's 2 people dead over there, and possibly 2 more, possibly 4. They're dead. Dead? They're dead. Dead? Yes, dead. Oh my goodness. They're fucking dead, bro. Because of your stupid ass shit. 2 of them are fucking dead, bro. And I don't know about the rest. Huh? I don't know about the rest. But 2 for sure. 2 for sure. Okay, when I'm calling. Who are you calling? I'm calling you. Can you call me? Bro, they finna lock your ass up. Huh? They finna lock your ass up. Who left? They're gonna lock you up. I'm lucky? They're gonna lock you up. Lock you up. Put you in handcuffs. Yeah, they're gonna lock you up. That's manslaughter, bro. They're fucking dead. Subhanallah. نبتي كالي زعبا مسنسقر ودب عسبنا إيرترا تشيتو يزبل حدش حبريتا بوغن إيتوبيان مسمعو أزارة بخون كيلا إيتوبيا قيد فرس لعل سقاد زحدرون بوليتيكنيات بتحدي وغن إيتوبيا كالي ناتاز يكون قزات كتخويا ساق كم ترلن كم التخلن زقالجو بوليتيكنيات دما بتخال وغن نتاقر أبكل تقميعهم نتهزبي مدنو غار فتيرهم ليركبو كارتا إيتوبيا بزي إيرترا كقرصو ويكسلوس شغورو زم إيتوبيان وغا حتسبحب زعبا إيرتران ودباتان تزيزاريبهم دكشم زحدرو يكونن ودب عسب كم تبتراغامي ستقصى نا إيرترا منبارو نا إيرترا مخانون نا إيرترا خوينو خم زغطلن زيرداء محبرسب تحليو اتساقم نا إيرترا يكونن زبازح إيتوبياوي كونتات سلدي تعامل أمبر عسب ناتنا كام مبال دهر زبلا يكونن بدرجة منقسي تاقر سرحلو بروباغاندا سلزلو دما كل إيتوبياوي فاتيو تاليو من تشقرو بحر سلزيبلو كم دخونا جيرو كحسب تغسيبيو بعابيو مهرات نازبلو كاب إيتوبيا زفلقو القسابات دما قبوي زخونا تاريخ نتهزبن دانقرو روسو كزربو عبترام تاوتو كمتي ريدوان حسين اب حدا قاتامي حزب إيرتران تفقيدو ترايو حزب إيتوبيا بحر كركب زخل ازي كساب زيكونا إيتوبيا ناب بحر قصا مطمات كتقوارص አለዋዝ بلايو إيتوبيا من كل شجرة كاوشت زبقس بوليتيكاو مفتح دلي بوليتيكاو مريح ندامبر أفتق بحر مركب كم زيكونا يو اتدبلوماسيا استعسب نتن ريدوان حسينن تامرات نغرام بزعبا هغرم اب كمي كونتات الله استزاربو فيديو تقاتلن ملس قتلنا كابتن توازي يرحقه حدا حدش مور حيزو زمته ودب عسب تشيتو يزبل حساب كنقرب لكمنا نكاتلو ناي نفس وكفكم ريتو كنت بينا እንግዲህ አሰብ የሱልጣን ኢብራሂም የተባለው የአፋር ባላባት ሩቢታኖ ለሚባል ኩባንያ ሸጠው በዛን ጊዜ መብት ነበረው የመሸጥ ምንም መብት አልነበረው የመሸጥ መብት አልነበረው ምን ነበር ያስተዳድር ነበር እዛ አሰብን ያስተዳድር ነበር አዎ እንግዲህ ባላባት ነው የዛ ባላባት ነው በዛን ጊዜ እኮ ወደብ የለም እኮ እንዴው ዝም ብሎ መርከብ ማቆሚያ ነው እሺ እና ያንን ሲሸጠው አጼ ምኒልክ አውቁ ግን አጼ ምኒልክ ቀደም ሲል የኢትዮጵያ ግዛት ቀይ ወሰን ቀይ ባህር ነው ብለው ለዓለም ሁሉ አስተዋውቀው ነበር እና አጼ ምኒልክ ሳያውቁ ይሄ አሰብ ለጣሊያን ኩባንያ ተሸጠ በህገወጥ መንገድ የተሸጠው ማለት ነው በህገወጥ መንገድ ነው ሱልጣን ኢብራሂም ያንን ለመሸጥ መብት አልነበረውም ምንም መብት አልነበረውም እና ከዚያ በኋላ እንግዲህ ያው ከተሸጠ በኋላ ወደብ የሆነ በተለይ ስዊዝ ካናል ከተሰራ በኋላ እያደገ ሄደ አሰብ ወደብነት ተቀየረ ከ15 አመት በኋላ ጣሊያኖች ኤርትራን ሲያቋቁሙ አሰብንም እዚያው ላይ ደመሩት እና የኤርትራ ግዛት ሆነ እንግዲህ ያ ኤርትራ ጣሊያኖች ሲገዙት ህገወጥ በሆነ መንገድ ነው ምክንያቱም አጼ ምኒልክ አያውቁም እና ያንዱን ለዋላዊ ግዛት ሌላ ሀገር ሊሸጠው አይችልም በምንም አይነት ሁኔታ እንግዲህ ስለዚህ በታሪክ አሰብ የኢትዮጵያ ነው ማለት ነው በሌላ ደሞ በህግ ደሞ ብንሄድ
ኢትዮጵያና ኤርትራ ፌዴሬሽን በሚመሰርቱበት ጊዜ ለፌዴሬሽኑ ዋና ምክንያት የሆነው ኢትዮጵያ የባህር በር እንዲኖራት ተብሎ ነው። የተባበሩት መንግስታት ውሳኔ ቁጥር 390 የሚባለው ጠቅላላ ጉባኤ ያሳለፈው ውሳኔ ኤርትራ ከኢትዮጵያ ጋር እንድትዋሃድ የምትዋሃድበትን ዋና ምክንያት ኢትዮጵያ ወደብ እንዲኖራት ብለው ደምድመዋል። ስለዚህ ዓለም አቀፍ ህብረተሰብ አሰብ የኢትዮጵያ መሆኑን አውቋል ማለት ነው። በሶስተኛው ደረጃ ደግሞ የአፍሪካ መሪዎች ሌጎስ ናይጄሪያ ስብሰባ አድርገው አንድ ያሳለፉት ውሳኔ አለ። ይሄም ውሳኔ ምንድነው የሚለው ቅኝ ግዛት የነበሩ ሀገሮች ነፃ በሚወጡበት ጊዜ ያንን የቅኝ ግዛት ወሰን ይዘው ነው የሚወጡት፣ ያንን ወሰኑን አይቀይሩትም የሚል ውሳኔ አለ። ይሄ ደግሞ ኢትዮጵያ የተቀበለችው ነው፣ የኢትዮጵያ የህግ አካል ነው። እና በዛን ጊዜ እንግዲህ ኤርትራኖች ኤርትራ ሻቢያም ሆነ ኤርትራኖች ኤርትራ የኢትዮጵያ ቅኝ ግዛት ነች ይሉ ነበር። ስለዚህ የኢትዮጵያ ቅኝ ግዛት ነች ካሉ የቅኝ ግዛቹን ወሰን መጠበቅ ነበረባቸው። በዛን ጊዜ ደግሞ አሰብ የኢትዮጵያ የኤርትራ አካል አልነበረች፣ የኢትዮጵያ አካል ነበረች። ስለዚህ ያ በዚህ በአፍሪካ መሪዎች ውሳኔ መሰረት አሰብ የኢትዮጵያ ግዛት ነች በሚል ነው የተከራከርኩት። በጣም ዘግናኝ አይነት አፈራረስ ነው ደግሞ ምን ፈርሰው አሁንም እየፈረስን ያለ ነው። የሶማሊያ ሞዴል አይደለም፣ የሱዳን አይደለም፣ የዩጎዝላቪያ አይደለም፣ እጅግ ከዛም የከፋ ነው። ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያ 120 ሚሊዮን ህዝብ የላቸው። ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያም የኢትዮጵያን የቆዳ ስፋት የላቸው። ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያም ሲፈርሱ አሁን ያለውን የትጥቅ መጠን፣ የጥላቻ መጠን፣ የመገዳደል ፈቃደኝነት አላሳዩም። አይ ቴል ዩ በጣም በቅርብ ጊዜ ውስጥ አዲስ አበባ ውስጥ ብዙ መንግስታት ልናይ እንችላለን። ብዙ ዋርሎርዶች እርሱ ወለጋ፣ ትግራይ፣ ሐረር፣ ጎንደር እርሱ ከጉለሌ ፒያሳ የማይሄድበት ቀን እየመጣ ነው። የምታጨበጨቡ ደስ ብሏችሁ እንዳልሆነ ልገምት እና አሁን ሱዳን ያለው ነገር በቅርቡ ወደኛ ላይመጣ እንደሚችል ምንም እንደሚመጣ ነው እንጂ ምልክቶች የማይሳዩት እንደማይመጣ አይደለም። ስለዚህ እኔ የምናገረው ከኢምፔሪያሊስት ፐርስፔክቲቭ ነው ስል እየቃዣው አይደለም፣ የሆነውን አይኑን አይቼ ነው የምናገረው። ዛሬ እናንተ ከምልክ ጀምሮ በኃይለ ሥላሴ አልፎ ደርገች ማስመለስ ያልቻለውን ወደብ እብነት ወለደቱ የወደብ ጉዳይን የኢትዮጵያ የትውልድ ጥያቄ እናረጋለን ብላችሁን ያስቀምጣችሁት ለምን? ወደብ ከመጣ እንዳላችሁት በሰላም የሚመጣ ከሆነ በእኛ አይደለም የሚወሰነው፣ በእኛ የትውልድ ጥያቄ በማድረግ አይደለም የሚመለሰው፣ በኤርትራ ህዝብ ፍላጎት ነው የሚወሰነው ሰላም ከሆነ። ስለዚህ የኤርትራ ህዝብ ራሱ ወስኖ ኢትዮጵያ ውስጥ እየመጣ ያለ እድገት ለውጥ ይበልጥ መጠቀም አለብኝ፣ ስለዚህም ኤርትራም ኢትዮጵያም በጋራ ማደግ እንዲችሉ እንፍጠር ካለ የሚወሰነው እኛ የትውልድ ጥያቄ ያለብን ብለን ስላራገብ ነው አካኪ ዘራፍ ስላለን ሳይሆን የኤርትራ ህዝብ መጠቀም አለኝ ብሎ ነው የሚወስነው። ስለዚህ ይሄን መተው ያለብን ለኤርትራ ህዝብ አይደለም ወይ? የትውልድ ጥያቄ ወደብ እናረጋለን ብላችሁ ከምታራገቡት ለምን ደህንነታችን ነው ጠላታችን እሱ ላይ እንዝመት አትሉም? በተጨባጭ እንዳስቀመጥ ነው አሰብም ምጽዋም ከኛ ጋር በነበሩ ሰዓት ቁልቁል እየወረድን ነበር። ልንፈጣፈጥ አንድ አሙስ ሲቀረን ነው ሄዳን ነው። አሰብና ወደብ ከኛ ጋር ባልነበሩበት ሰዓት ነው ሽቅብ እየወጣን ያለ ነው። ስለዚህ ወደብ ቢኖረን ይጠቅመናል። ወደብ ግን የእድገታችን ዋነኛው ምንጭ አይደለም። የእድገት ዋነኛው ምንጭ የህዝባችን አቅም፣ ልማት፣ አስተሳሰብና ፖሊሲ ነው። ይሄ ነው። በዚህ ምክንያት ያለፉት ስርዓቶች ወደ ውጭ ይመለከቱ ከነበሩበት ቀይረን ወደ ውስጣችን እንመልከት።